سبحان الله ذڪر به نروار. هڪڙو دفعو هڪڙي جلسي ۾ پيا وڃون، مون سان نعت خوان به گڏ هيا. عشاء جي نماز جو ٽائيم ٿيو، گاڏي بند ٿي وئي. مسجد مون آواز پئي آيو ته مون کي نعت خوان ٻڌايو سائين اهو ذڪر جيڪو آهي نه لوڙهائي شريف جو اٿئي. مون چيو بس ذڪر قادري آ چي اهو ذڪر جيڪو آ نه ذڪر قادري آ پر اهو ذڪر لوڙهائي آ. نه چوي سبحان الله. هر گلي را رنگ بوء ديگر است الله جي هر پيدا ڪيل گل ۾ پنهنجي خوشبو آ ته خدا وارن جي دربارن تي به پنهنجي پنهنجي خوشبو آ. آهي نه ٿا چئو؟ آهي نه؟ عرض پئي ڪيم ته منهنجي پاڪ نبيء جو فيض آ. منهنجو دلبر نبي وٽ جيڪو ايندو هو خالي نه ويندو هو. نه چئي سبحان الله. آيا! آيا! جيئن محبوب جي مکڙي تي نظر پين. والضحيٰ واري چهري تي نظر پين. والليل واري گهنڊڙي دار وارن تي نظر پين. مصطفيٰ جي سامهون ويهي فرمائن ٿا سهڻا دل ته ڦري وئي. باقي جسم ڪاڏي ڪيون؟ جسم ڪاڏي ڪيون؟ چين پيا دل يار دا نذرانا سر يار دا نذرانا لي يار دي کول آئي. سهڻا اوهان جي دربار ۾ آيو آهيان. الله ڪير آ؟ يهودي آ، منهنجي مٺي نبي جو مخالف آ، منهنجي سهڻي حبيب کي گهٽ وڌ ڳالهائيندو آ، رستي ۾ اچي رهيو آ، منهنجي پاڪ نبي جو صحابي آ، منهنجي مٺي محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم جو غلام آ. الله جو قسم آ وڃي ٿو رستي ۾ پر منهنجي سهڻي جا ترانا ڳائيندو ٿو وڃي، صلات پڙهندو پيو وڃي، ڇا پيو چوندو وڃي؟ چئي پيو صلي علي نبينا صلي علي محمد. يهودي جو نظر ڪيس، هي ڪهڙو آ جنهن محمد جو نالو وٺي رهيو آ؟ ويجهو آيس، چئي ٿو ڪير جوان آهين؟ ٻڌايائين ته مان مٺي نبيء جو غلام آهيان، مان محمدي جا جوان آهيان، مون سهڻي مصطفيٰ جي در جو غلام آهيان. ادا ڪو ڪنهن جو غلام سڏائي، ڪنهن ڪنهن جو غلام سڏائي، پر واهه صحابيو توهان جي عشق تان قربان وڃان. جيڪو پڇندو هو، غلام چوندا اسان ته مصطفيٰ جي در جا غلام آهيون. حبيب جا غلام آهيون. يڪدم يهودي چوڻ لڳو، ڏي ته خبر تنهنجو حبيب ڪهڙو آ، تنهنجو محبوب ڪهڙو آ، تنهنجو آقا ڪهڙو آ؟ چيائين ادا تون ته سڄي زندگي منهنجي آقا کي گاريون ڏنيون هئي، گهٽ وڌ ڳالهايئي، گستاخيون ڪندو رهيو هئين، پر منهنجي يار جو ديدار ڪر ته خبر پوي. ڏس ته خبر پوئي. ڏاڍي ته چئو. ڏس ته خبر پوئي. يار جو ديدار ڪر ته خبر پوئي. جي خبر پوندئي يڪدم حاجي غلام نبي مهيسر وانگر آف عقل ۾ حاجي غلام نبي مهيسر وانگر زبان مان چئي ڏيندين. ڇا چوندين؟ هي ڳالهه چوندين، چوندين ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي. يار اهڙو مليو جو وڃي خير ٿيان. نه چيئي سبحان الله. ڇا چوندين؟ چوندين ٻيو مبارڪ مڙئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيان. پيار ملندو مون کي آسرو ئي نه هو. پيار اهڙو مليو جو وڃي خير ٿيان. ٻيو مبارڪ مڙئي مون. گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ماڻهو جڏهن مديني کان موٽندا آهن، الله وڏي وڏي پياري سفر کان موٽندا آهن، تون اسان وڃي انهن کي هار پهرائيندا آهيون. حاجي غلام نبي کي جڏهن محبوب جو عشق، محبوب جو ديدار ٿيو آ، ڇا پيو چوي؟ چئي پيو هاڻي هارڻ جي حسرت نه ويچار وا، هار ڇا جا منهنجو يار خود هار وا. سبحان الله سبحان الله صدقو. نه چيو ئي سبحان الله. چئي ٿو هاڻي هارن جي حسرت نه ويچارو آ، هار ڇا جا منهنجو يار خود هار آ، هار پائي گهمان يا رکان هانء تي، هار اهڙو مليو جو وڃي خير ٿيان. صحابي تعريف ڪري رهيو آ. صحابي پنهنجي آقا جي تعريف ڪري رهيو آ، او دنيا وارو! خدا جو قسم آ تعريف جي لائق آ، ڇو ته الله تعريف جي لائق آ، الله بي مثال آ، رب بي مثال آ، مصطفيٰ تعريف جي لائق آ، ڇو ته محبوب به بي مثال آ، مصطفيٰ جي اک به بي مثال آ، حبيب جا هٿ به بي مثال، مصطفيٰ جا ٻڌڻ وارا ڪن به بي مثال، حبيب جون اکيون به بي مثال، منهنجي محبوب جا زلف به بي مثال، منهنجي محبوب جو جسم جو هر پهلو جيڪو آ بي مثال آ. صحابي ٿو چوي ادا تو نه ڏٺو آ، جنھن ڏٺو آ تنھن کان پڇا ڪر، منهنجي محبوب کي ڏٺو جنھن هڪ واري آ. تڙپندو سو ئي سڄڻ، تڙپندو سو ئي سڄڻ، لايو نرساري آ، منهنجي محبوب کي. تنهنجو محبوب آ، منهنجو محبوب آ. الله ٿو چوي، اي. اي غيب دان نبي! اسان توکي موڪليو آ پنهنجو محبوب بڻائي. رب چوي ته منهنجو محبوب آ. انسان چون اسان جو محبوب آ. جن چون اسان جو محبوب آ. فرشتا چون اسان جو محبوب آ. صديق چوي اسان جو محبوب آ. عمر چئي منهنجو محبوب آ. عثمان چئي منهنجو محبوب آ. الله علي چئي منهنجو محبوب آ. حسنين چون منهنجو محبوب آ. لوڙهي وارو سائين دل مراد چوي ته منهنجو محبوب آ. ڇڏيو ته ڏسانس، ڇڏيو ته وڃان ديدار ڪيان. چيائون سائين ٽڪيٽ کان سوا ديدار نه ٿيندو آ. فرمايائين ٽڪيٽ توهان جي آ، اسان جا تارون ڳنڍيل آهن، اسان سڏ ڪندا آهيون، اسان کي گهرايو ويندو آ، ان جي ڪري مان محبوب کي سڏ ڪري توهان جهاز تي سوار ٿيو، مان پنهنجي ڏنڊي تي سوار ٿيان، پوء ڏسون ٿا ته مديني توهان ٿا پڄو يا اسان ٿا پڄون. خبر پئي ته الله جي ولين جي تابع ٿڙ به آهن، ڏنڊا به آهن، لٺيون به آهن، زمين به خدا وارن جي تابع آ، جي چوين ته مديني پهچڻ ۾ دير ڪرن ئي ڪانه. سبحان الله سبحان الله. يهودي ڳالهه ڪئي، ڏي ته خبر ڪهڙو آ؟ چئي ٿو منهنجي محبوب کي ڏٺو، جنهن هڪ واري آ، تڙپندو سو ئي سڄڻ. صدقي صدقي هٿ مٿي ڪرو. تڙپندو سو ئي سڄڻ، لايو نرساري آ، منهنجي محبوب کي ڏٺو، جنهن هڪ واري آ، ٿيو نه پيدا ٿيندو منهنجي حبيبن جهڙو، ٿيو نه پيدا ٿيندو. برحق برحق. صدقي مديني وارا نه ٿيو آ نه ٿيندو. حق مدينه ٿيو نه پيدا ٿيندو منهنجي حبيبن جهڙو. ٿيو نه پيدا ٿيندو منهنجي حبيبن جهڙو. جنهن جي اڳيان چنڊ به ڪئي شرمساري آ. تڙپندو سو. چيو ئي سڄڻ لايو نرساري آ منهنجي محبوب کي ڏٺو. هڪ واري آ. صدقي. صحابي تعريف ڪري، تعريف ڪري پيو، واکاڻ ڪري پيو، حمد ڳائي پيو، صلات ڳائي پيو. يهودي ڏٺو يار تون ته مستانو آ. هيئن ڏسيس پيو. هو ڳائي پيو، هي ڏسي پيو. ڏسندي ڏسندي چوڻ لڳو آ تون مستانو آ. تون ڪو چريو آن، توکي ڪنهن چريو ڪيو آ؟ چئي ٿو ادا هڪڙي ڪيو آ چريو، جنهن منهنجو دل آ ڦريو اهو ڪير آهي؟ الله الله هيڏي توجه ڪر، ان جو جواب منهنجي مرشدن به هن طرح ڏنو آ، چئي ٿو چريو آهيان، چريو آهيان. محبت ۾ چريو آهيان، ڪيو آ مست محبوبن، ڪيو آ مست محبوبن، خربت ۾ کريو آهيان. شرڪ بدعت سندي فتويٰ ۽ ملا ته ڇا ٿي پيو. نه چيو ئي سو. واه سائين واه واه سائين واه لاشاري. شرڪ بدعت سندي فتويٰ ۽ ملا ته ڇا ٿي پيو انهي فتويٰ سبب ڪڏهن نه ورڻو آ وريو آهيان چريو آهيان چريو آهيان محبت ۾ چريو آهيان. صدقي صدقي. تون مستانو آن، يهودي ٿو چوي، تون ته مون کي چريو ٿو نظر اچين. چئي ٿو، هائو، مستانو آهيان به ان جو آهيان، ديوانو آهيان به ان جو آهيان، پروانو آهيان به ان جو آهيان، مان ته عاشق آهيان. سر گهوري ڏنو آ ۽ چئي ڏنو ٿم. ڇا چيو ٿمان؟ هي ڳالهه ڪري ڇڏيمانس. پنهنجي يار سان هي ڳالهه ڪري ڇڏيمانس. اي منهنجا محبوب! هي دل آ جيڪا تنهنجي حوالي ڪري ڇڏي اٿم، سر جو سودو ڪري ڇڏيو اٿم. حبيب! مان تنهنجي تعريف ڳائيندو رهندس، واکاڻ ڳائيندو رهندس. يهودي چوڻ لڳو آ، او صحابي! هيڏي آ، مون کي ان جوان جو ديدار ڪرائيندين؟ مرحبا مرحبا. ڏيکاريندين سهي؟ چيائين، هلندين ته ڏيکاريندس. يهودي ساڻ مسجد نبوي ڏي صحابي ورتيون ٿو اچيس. دروازي تي آيو، صديق ويٺو. بسم الله واه سائين واه. هاڻي هڪڙي صوفي مون سان گڏ پئي جلسو ڪيو. چئي پيو شريعت واري نماز ٻي آ، عشق واري ٻي آ. مان چيو واه واه ملا صوفي شريعت ۽ عشق جدا ڪري ڇڏيوئي. ابوبڪر عاشق آ، صاحب شريعت آ، عمر عاشق آ، صاحب شريعت آ، عثمان غني عاشق آ، صاحب شريعت آ، علي عاشق آ، صاحب شريعت آ، حسين عاشق آ، صاحب شريعت آ، ڇا توکي اها ئي خبر ناهي جيڪي صاحب شريعت هيا عشق کان خالي هيا، جي عشق کان خالي هجي ها ته صديق کي ڏنگي پيو نانگ، نانگ ڏنگي پيو، صديق پنهنجي نظر مصطفيٰ جي چهري کان پري نه پيو هٽائي، کڻي ڪو نه پيو، چئي ٿو ادا تون ڏنگ هڻندو رهه، صديق مصطفيٰ جي چهري ڏي نظر کڻندو رهندو، تون ماريندو رهه، صديق ديدار مصطفيٰ ڪندو رهندو. ڏاڍا ڀيرا ڏنگ هنيائين، صديق کڙي نه هٽائي آ، خبر پئي ته توکي اها خبر ناهي ته صديق نمازي آ، صديق غازي آ، صديق حبيب جو وفادار آ، صاحب شريعت آ، شاهه صاحب طريقت آ، خبر پئي ته عشق شريعت کان پري ناهي پر شريعت عشق کان پري ناهي، توهان کي به عشق آ، جيڪا محبت آ، جيڪا هن لوڙهائي جي دربار تي، هن لوڙهي واري جي دربار تي سياري جي موسم ۾ ڇڪي کڻي آئي آ، اهو ملا عشق ناهي ته ٻيو ڇاهي؟ هاء هاء واه. نه چيئي سبحان الله. صدقي صدقي. اڄ مولوي نه هيڏي ويندو نه هوڏي ويندو. سختي ڏاڍي آ. اڳ ۾ ئي پروگرام وٺڻ سان ٻڌائڻ سان مون چيو يار وڏي ڳالهه آ، اڳي ته آيو هوس پاڻ، هاڻي گهرايو ويو ته لوڙهائي دربار تي قبول پئجي ويو. نه چيو سبحان الله. ها؟ پنهنجو اچڻ ٻيو آ، گهرائڻ ٻيو آ. چئو سبحان الله. هيڏ نهار، عرض پئي ڪيون يهودي آيو آ، حبيب ڪريم جي سامهون صحابي سڀ ويٺا آهن، مصطفيٰ ويٺو آ، حبيب کي دستار آ، صحابين کي دستار آ، مديني واري کي جبو پاتل آ، صحابه کي جبو پاتل آ، حبيب کي ڏاڙهي آ، صحابه کي ڏاڙهي آ، جيئن پاڻ سهڻو هو، تيئن غلام به سهڻا. هي هيڏي ساري جماعت سهڻي ڇو ٿي نظر اچي جو سهڻن سان گڏ آهيو. جيڪڏهن هنن سان گڏ هجو ته ٻوٿ ڦري وڃن ئي. هيڏي نهار حسن وارن سان گڏ حسين بڻجي ويا. نهار حبيب جي دربار سامهون آيو آ. يهودي ويجهو آيو آ، پڇا ڪيائين، او مسلمانؤ! او مصطفيٰ جا غلامؤ! توهان ٻڌايو، اوهان جو محبوب ڪهڙو آ؟ اوهان جو يار ڪهڙو آ؟ جنهن تي سر ڏئي ويٺا آهيو، جنهن تي گهول ڪري ويٺا آهيو، جنهن تي ٻچا ٻار تن من قربان ڪري ويٺا آهيو. سڀ ڪجهه. سڀ شيء قربان ڪري ويٺا هو ته مولا علي شير جلي حق جو ولي فاتح خيبر. هاء امام حسين چئو سبحان الله. علي جي لخت جگر جي هڪڙي ڳالهه ڪيون وڃان، ڪربلا جي ميدان ۾ سڀ ڪجهه ڏنئي، ٻچا ڏنئي، مدينو وطن ڏنئي، ڪهڙو مدينو جنهن جي لئه عاشق ڇا چوندا آهن، چوندا آهن پو موت ماري ته ماري، اڳ ۾ مولا سائين مدينو ڏيکاري. 15 ڏهاڙا رهي موٽين ٿو، مولا اڳي نه مار مدينو وري ڏيکار. جيڪو نه 20 سال مديني ۾ رهيو ان جي دل مديني سان ڪهڙي هوندي. پو موت ماري ته ماري اڳ ۾ مولا سائين مدينو ڏيکاري. هاء اڳ ۾ مولا سائين مدينو ڏيکاري، ڏاتر ڏيکاري، شل ڪو ڏهاڙو. ان سبحان الله تي لوڙهي شريف جي. مون ته ڏٺو ذڪر سان گڏ جيڪا سبحان الله واري ذڪر سائين ڪرائي اها وسري وئي ڇا؟ وسار نه ڏاتر ڏکاري شل ڪو ڏهاڙو پسجي محمد مدني جو پاڙو وايو ٻيو ويٺو ها وساري اڳ ۾ مولا سائين مدينو ڏکاري. پوء موت ماري ته ماري، اڳ ۾ مولا سائين مدينو ڏيکاري. عاشق به آ، معشوق به آ، حسين عاشق به آ، معشوق به آ، حبيب حسين تي عاشق آ، حسين مصطفيٰ تي عاشق آ، ڪلهن تي سواري ڪرائيس پيو، گود ۾ ويهاريس پيو، چپ چوسيس پيو، زبان چوسيس پيو، پيشانيء تان بوسا ڏيس پيو. اڄ ڪربلا جي ميدان ۾ اڪيلو جوان بيٺو آ. رب فرمايو، ملائڪ، اي فرشتا، لهي وڃ، امام حسين کي چئو، مون کي منهنجي رب موڪليو آ، جيڪا شيء گهرين سا ڏيانء. نه چيو ئي سبحان الله. مرحبا حسين مرحبا سبحان الله. مولوي ساجد کي لوڊ ڏي ته پوء رنڀون ڪندو. بنا لوڊ جي سبحان الله ئي نٿي نڪري. ٻڌ ٻڌ گهر ته ڏيانء. کلين. پيو ته رب مون کي چوي ها نه ائين. زمين ڏيجانء. مولوي گل محمد کي چوي ها ته چوانس هي نئين گاڏي ڏيار. ائين پر امام حسين آ چئو سبحان الله. چئي ٿو مولا ڪهڙي شيء آ جيڪا تو نه ڏني هجي جو گهران. ڪهڙي شيء آ. جيڪا تو نه ڏني هجي گهران. حسين، گهر ته ڏيانء، مولا سڀ ڪجهه ڏنوئي، سرداري آ منهنجي ناني کي ڏنئي، نبين جي سرداري منهنجي ناني کي ڏنئي، ولين جي سرداري منهنجي بابي عليء کي ڏنئي، جنت جي عورتن جي سرداري منهنجي اما جيجل فاطمة زهرا کي ڏنئي، نوجوان شهيدن جو سردار مون حسين کي بڻائي ڇڏيوئي. الله الله اسان حسن ۽ حسين جنت جي جوانن جا سردار، نانو به سردار، بابو علي به سردار ۽ جيڪو آ اما خاتون جنت به سردار آ، مان به سردار آهيان، ٻي ڪا شيء ڪهڙي شيء آ جيڪا تو نه ڏني آ، گهرانء مولا سڀ ڪجهه ڏئي ڇڏيو اٿئي. سبحان الله چئو پنجتن پاڪ سردار آ. چئو سبحان الله. صدقي صدقي. هاء هاء توکي ته شڪر آهي ئي ڪونهي. ابا نماز نماز سائين ڪپڙا ڪونهن. اڇا سڀ ڪجهه ڏنومانء چي ها. حسين چئو سبحان الله. حسين ايڏو سهڻو هو جو ڏسين ها ته هونء ئي سبحان الله چوين ها. اهڙو سهڻو هو جو ڏسڻ سان سبحان الله نڪري وڃئي ها. ايڏو حسين حسين هڪڙي شيء ڪو نه ڏني مانء. ڇا مولا ڇا نه ڏنوئي؟ رب فرمايو مان پاڻ سخي آهيان، تون گهرين نه گهرين مان ڏيندوسانء. وٺندين؟ چئي ٿو مولا جي ڏيندين ته بسم الله وٺڻ لاء تيار آهيان. اي حسين! حضرت موسيٰ ڪليم الله منهنجو نبي آ، اولو العزم نبي آ، مون سان ڪلام ڪرڻ وارو نبي آ. موسيٰ ڪليم الله منهنجي بارگاهه ۾ عرض ڪيو هو، يا الله مون کي پنهنجو ديدار ڪراء. مون چيومانس ته لن تراني، اي موسيٰ ديدار ڪري ڪو نه سگهندين، ڏسي ڪو نه سگهندين. حضرت موسيٰ ديدار جي گهر ڪئي آ، پر تنهنجو نانو ساري جهانن جو نبي، سڄي جهانن جو محبوب، ان تنهنجو نانو ام هانيء جي گهر ۾ ستل هيو. مون جبريل کي موڪليو، او جبريل! وڃ منهنجي حبيب کي چئو، رب جي ذات ملاقات لاء توکي عرش معليٰ تي گهرايو آ، بيت المقدس ۾، بيت المقدس کان بعد پهريون آسمان، ٻيو آسمان، ٽيون آسمان، چوٿون آسمان، پنجون آسمان، ڇهون آسمان، ستون آسمان، سدرة المنتهيٰ، لامڪان، عرش معليٰ تي گهرائي مان تنهنجو ديدار ڪرايومانس، هن کي مون ڏٺو، هن مون کي ڏٺو، پر حسين! توکي ڪربلا جي پڙ تي، ان زمين تي، جنهن جاء تي تون شهيد ٿيندين، مان رب بغير ڪنهن گهر جي الله تو حسين کي پنهنجو ديدار ڪرائيندس. مرحبا سبحان الله. نه چيو ئي سبحان الله. وڌيڪ ٽيم مان ته وٺندو ئي ناهيان. مان قائل آهيان پنهنجي ٽيم جو پابند، ڇو ته مون کان بعد خطيب اهل سنت فاضل نوجوان منهنجو هر دل عزيز الله جنهن جو پوري سنڌ ۾ آواز گونجي پيو حضرت علامه مولانا سائين عاشق رسول محمد عالم صاحب نعيمي دامت برڪاتهم العاليه پنهنجي روحاني خطاب سان فقيري خطاب سان، عشق واري خطاب سان اوهان کي پنهنجي اوهان جي دلين کي فيضياب ڪندا، ڇو ته هي دربار آهي به عاشقن جي، هتي سودو به عشق جو آ، هتي محبت آ، هتي عشق ئي عشق آ، او ملا، او صوفي، جي شريعت کي پري ڪندي ته هي دربار صاحب شريعت وارن جي آ، نمازي به پڪ آهن، غازي به پڪ آهن، حاجي به پڪ آهن، مديني وارن جا پانڌيئڙا به آهن، پر نماز ته ڇا، نه ڪو نه ڪو تهجد قضا ڪن، نه ڪو چاشت قضا ڪن. خبر پئي آ. آ ته لوڙهي شريف جي دربار تي عشق مصطفيٰ به آهي ته شريعت مصطفيٰ به آهي. مرحبا مرحبا قيامت تائين قائم دائم سبحان الله. هرو برو کئي ملن واري شريعت آ شريعت واري نماز نماز پڙهڻ ڪم زنانا. هل سائين اهو وري ماين کي موڪلي نماز مسيت ۾ پڙهائي نه پاڻ ويهي رهه. بس هاڻي امامت جي لاء مائي مايون موڪليو. نماز پڙهڻ ڪم زنانا. حسين چئو سبحان الله. چئي ٿو شمر ذرا ٺهر جا مجهي سجدا تو ڪر ليني the. چئي ٿو شمر ذرا ٺهر جا مجهي سجدا تو ڪر ليني the. حق ڪا ڪرون شڪر ادا مجهي سجدا تو ڪر ليني the. حسين چئي ٿو علي اڪبر ڏنومانس، علي اصغر ڏنومانس، حضرت قاسم گهوٽ ڏنومانس، عون محمد ڏنومانس، مسلم پنهنجو سڪو سئوٽ ڏنومانس، محمد ابراهيم ڏنامانس، ڀاٽيا ڏنامانس، سئوٽن جا ٻچا ڏنامانس، اي منهنجا الله! سڀ وٺ، پوء به تنهنجو شڪريو حسين ٿو ادا ڪري. محرم جو مهينو، هن مهيني ۾ الله وارن جو عرس آ. ڳالهه امام حسين عالي مقام جي عشق ۾ اچي وئي. ڇو؟ ڇو؟ ڇو ته عشق جي درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير. عشق جي درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير. پير ڪامل کان سوا لهريون لنگهائي ڪير ڪير. اڙي اهي ستل جوان، هي سهڻو سائين ڪي پير سائين شهاب الدين، اهي ڪو ٽپائيندا اڪاريندا، باقي يار عشق جي منزل سولي ڪونهي، عشق ۾ مٺا ڳرڻو آ. عشق ۾. ڳرڻو آ. چئو سبحان الله. عاشق زهر پياڪ ويهه ڏسي وسڪن گهڻو ڪڙي ۽ قاتل جا هو هما هميشه هيراڪ لڳن لئون لطيف چئي فنا ٿيا فيراڪ توڙي چڪن چاڪ ته به آهن سليون عام سين. الله جا ٻانهو حبيب جي دربار ۾ آيو آ، صحابي ويهاريو اٿس، حضرت مولا علي شير خدا هٿ کان ورتس، ڏي خبر او يهودي تنهنجو ڪم ڪهڙو آ منهنجي يار ۾؟ چئي ٿو علي مون کي ديدار ڪرڻو. حضرت شير خدا چيس ته هي محبوب آ. هيئن جو نهاريائين، روئڻ لڳو. روئي پيو. روئي پيو زارو زار. دانهن جو ڪيائين ته مصطفيٰ سيني سان لاتس. ڀاڪر پاتو. مرحبا مصطفيٰ مرحبا. هاء ڪيڏيون ڪيون دشمنن. نبيء سان دغائون، گهريائين خير جون پي انهن لئه دعائون، عربيء ڄام آهي قربن ۾ قرارو، اسان جو نبي آ نبين مان نيارو، ۽ مٿس راز رب جو سڀن کان وڌارو، اسان جو نبي آ نبين مان نيارو. سائين ڀاڪر پاتس. ڪيڏو خوش نصيب آ جنهن کي مصطفيٰ جو ڀاڪر پئي. عاشق ٿي پيو. محبوب ته اهو خلق وارو نبي آ. پراون کي پنهنجو بڻائيندو آ. ۽ تون وري پنهنجن کي پرائو ڪندو هئين. واه ڙي واه جوان. محبوب پراون کي پنهنجو ڪري. تون به اهو ڪم ڪر جو پراوا به پنهنجا ٿي وڃن. خدا جو قسم آ اسان جي الله وارن، الله وارن، حقيقي خدا وارن وٽ جيڪو به آيو آ. جڏهن ايندو آ، ڏسندو آ ته چوندو آ، مولانا آپ بهت اڇي حق بولتي هين، تم لوگون ڪي پير بڙي سوني هوتي هين.